السلام عليكم تلاميذ الأعزاء، خصوصا تلاميذ السنة الثانية بكالوريا أوبسيون فرونسي. سيرتو الناس التلاميذ ديال سيونس فيزيك و سيونس مات. الناس ديال اس في تي نسون با انتريسي بهاد لا سيونس هادي. دونك هنا هاد اليوم ان شاء الله غادي نعملو واحد ليكزارسيس في الكور ديال لا شويت فيرتيكال دان كور سوليد دون ان فلويد افيك فروتمون. دونك نتوما مقبل الكونترول الثاني في لا سيمستر 2 والاكزامان ناسيونال تا هو قرب. دونك هنا غنحاول نحاول نعملو بوكو ديكزارسيس باش ان شاء الله تكونوا واجدين من يقرب الاكزامان ناسيونال. دونك هنا هاد ليكزارسيس هذا ديما غنخلي لكم في صندوق الوصف، نخلي لكم لا سيري اذا بغيتو تيليشارجيوها. كما كنقول لكم دائما قبل ما تفرجوا الفيديو حاولوا تدخلوا تيليشارجيو لا سيري وتحاولوا تخرجوها عاد تشوفوا لا كوريكسيون. دونك غيكون افيد واحسن لكم، احسن ما تفرجوا لا كوريكسيون ديريكت عاد تخرجوا لا سيري. وكنتمنى لكم التوفيق ان شاء الله، وكنتمنى لكم تكونوا تزيدوا في الاجتهاد لان الوقت ديال الامتحان الوطني قرب والدروس دابا كيتزادوا. دونك بنا باش ما يبقاش عليكم الضغط بزاف، كل ما بديتو بكري كل ما بديت تكون احسن. نبداو على بركه الله نقراو ليكزارسيس ديالنا. دونك هنا قلنا لو بوت نشوفوا ناخذوا واحد الفلوريسون باش نسولينيو لي زانفورماسيون اللي هما مهمين. نقراو لي دوني. On remplit une épreuve graduée avec un liquide visqueux et transparent de masse volumique ρ 2. Donc عندي هنا le liquide visqueux ou le fluide visqueux, la masse volumique ديالو ρ 2. On fait tomber une bille homogène de masse volumique ρ 1. Donc ρ 1 est la masse volumique de la bille et de volume V, de centre d'inertie, donc le volume de la bille, de centre d'inertie G, 100 vitesse initiale à l'instant t égale à 0. Donc on a 100 vitesse initiale, ça veut dire la vitesse égale 0 à l'instant t égale à 0. Puis on enregistre le mouvement de la bille dans un système, à part un système d'acquisition convenable, et on trace la variation de la vitesse Vg, du centre d'inertie G de la bille en fonction du temps, la figure ديالنا. دونك هنا كنشوفوا لو شيما ديالنا هو هذا، فيه لي بروفيت ديالنا، فيه لا بي اللي هو لو سيستيم ايتودي هنا ديال الكور اس ديالي، لو سيستيم ايتودي ديالي هو لا بي، واللي مهم هنا هو لو روبير ديالنا اللي هو اورينتي، لو روبير ديالنا هو اللي هو او زد اورينتي vers le bas. وعندنا هنا la courbe qui représente la variation de la vitesse en fonction de temps. Donc on commence. شوفوا هنا عندنا لي دوني عندنا لو فوليوم دو لا بي، عندنا لا ماس فوليميك دو لا بي، عندنا غو 2 هنايا انكونو ديال الفلويد اللي هو لو غليسيرول، عندنا جي l'intensité du champ de pesanteur donnée, la formule de la force de frottement fluide donnée et la force de la poussière d'Archimède, l'intensité de la poussière d'Archimède هي donnée. Donc اللي قلت لكم دائما كيكون دوني هو لا فورس دو فروتمون فلويد اف، ولكن اف ماشي ضروري، ما كتعطاش دائما في لي دوني، يمكن تلقاها بعض المرات ولكن ماشي دائما، ممكن ما تلقاهاش، يعني خصك تكون عارف ليكسبرسيون ديالها. On commence par la question 1. En appliquant la deuxième loi de Newton, montrer que l'équation différentielle du mouvement du centre de la bille s'écrit sous la forme suivante. Donc ça nous montre que l'équation différentielle s'écrit de la forme هذه، ولكن en précisant l'expression de A هاد اللي عندنا هنا خصنا نلقاوها en fonction de ρ1, ρ2 et G، وخصنا نلقاو l'expression de taux en fonction de V, ρ1 et K. Donc on commence دائما باش système étudié. donc ناخدو هنايا، donc نبداو système étudié. système étudié اللي هنا هو لا بي. شوفوا bilan des forces، les forces اللي كاينين، les forces اللي كاين كاين P le poids عندنا le poids دابا غادي نعملو représentation ديالو، le poids غادي نعملو représentation ديالو، قلنا poids qui comme le centre vers le bas هو P. deuxième force هي
FA, la poussée d'Archimède. اللي قلنا انها كتكون دائما vers le haut. Donc إذا مشينا للكور ديالنا puisque هاد لوكور émergé totalement donc غنبداو من le centre ولكن orienté vers le haut. هذيك هي FA, la poussée d'Archimède. La troisième force, il y a petit f, la force de frottement, force de frottement fluide. هذه قلنا هاد لا فورس هذه كتكون دائما في لو سونس اوبوزي ديال لا فيتاس، يعني لو سونس دو موفمون كتكون دائما في لو سونس اوبوزي ديالو. دونك هنا بويسك هاد لا بي le mouvement ديالها se fait vers le bas يعني f غتكون vers le haut. ou même le centre غنبداو من le centre وغنمت le f vers le haut comme ça. donc la بي ماشيه vers le bas يعني f غتكون دائما العكس ديالها غتكون vers le haut. اذا كان لو كور طالع كتكون f هابطه، اذا كان لو كور هابط كتكون f طالعه. دائما لو سونس ديالها هو لو سونس اوبوزي ديال لا فيتاس. on passe maintenant en appliquant la deuxième loi de Newton. La deuxième, donc les forces indiquent le poids, plus F à la poussée d'Archimède, plus petit f la force de frottement, égale m la masse de la bille, ممكن نسميوها ms, fois l'accélération ag. L'étape suivante, il y a la projection. On projette l'axe اللي عندي هنايا هو OZ هو اللي عندي. donc on projette sur l'axe O, إما نقولو OZ أو نقولو OK orienté par le vecteur unitaire K. la projection شوفوا هنايا PZ شوفوا P parallèle مع l'axe OZ le sens ديالها هو le même sens ديال هذا يعني PZ égale à P. donc PZ هي P. FA شوفوا FA orienté vers le haut يعني le sens contraire مع l'axe OZ donc moins FA. petit f la force de frottement حتى هي بحال FA حتى هي le sens ديالها vers le haut le sens ديالها opposé مع هذا donc حتى هي غتكون moins petit f égale la masse de la bille. L'accélération ag, la projection de la هي AZ, puisque le mouvement se fait sur l'axe OZ, يعني AZ هو AG. donc حنا هنا بغينا l'équation différentielle, donc AG نعوضوها بلا dérivée de VG par rapport au temps. donc هنا on va remplacer. حنا le P كنعرفو بأنه M fois G, donc هنا يكون هو la masse de la bille fois G, moins FA déjà donné هنايا هاي. FA déjà donné, donc il y a moins ρ2 fois le volume fois G, moins F, il y a déjà donné, il y a K fois VG, donc il y a moins K fois VG égale la masse de la bille fois la dérivée de la vitesse par rapport au temps. donc هنا ممكن نعملو بالG اللي كاينه هنا وهنا, donc ممكن نعملو بالG. هنا غتبقى لي في le premier terme la masse de la bille. deuxième terme, il y a moins ρ2 fois le volume, moins K fois Vg égale la masse de la bille fois la dérivée de la vitesse par rapport au temps. donc l'expression اللي خصنا نوصلو لها, شوفوا l'expression اللي خصنا نوصلو لها فيها d de Vg sur dt فيها بوحدو, يعني هنا d de V اللي عند dt هنا خصنا نخليوها بوحدها, يعني هاد la m de la bille خصنا نحيدوها بويسك عندي هنا مضروبة خصني نقسم عليها باش نحيدها. donc باش ندوز من هنا لهنا غادي نقسم كلشي على ام دو لا بي. donc شنو غادي نلقى جي ام لا بي موان رو 2 فوا في مقسومة على ام اس موان كا ديفيزي بار لا ماس دو لا بي تا هي فوا لا فيتيس في جي ايغال دي دو في جي سور دي دو تي. حنا ليكسبرسيون اللي خصنا نوصلو ليها
شوفوا هنا لي زيكسبرسيون اللي خصنا نلقاو ديال ا وديال طو شنو فيهم رو 1 فيهم رو 2 فيهم جي في كا رو 1 اكسيتيرا ما فيهمش ام. دونك حنا هاد لاماس اللي عندي هنايا ديال لا بي جو دوا لو رومبلاسي بار رو ديالها. دونك حنا كنعرفو اون سي كنعرفو بان رو هي لا ماس فوليميك ديال لا بي اللي مسميه 1 égale la masse de la bille sur le volume de la bille. Donc, la masse de la bille égale ρ1 fois V. Donc, MS, je dois le remplacer par ρ1 fois V. Faire un remplacer l'expression de l'qina. Donc, on obtient, le terme G, avec MS, ρ1 fois V, moins ρ2 fois V, divisé par ρ1 fois V, moins K divisé par MS, lié ρ1 fois V. On mentionne la vitesse VG d'Anna égale D de VG sur D de T. Donc, هنا ممكن نعملو باش نعملو بهاد في اللي كاين هنا وكاين هنا ممكن نعملو باش نختزلوه مع هاد في اللي كاين لتحت. دونك إلا عملنا شنو غادي نلقاو جي فوا في رو 1 موان رو 2 على رو 1 فوا في موان كا ديفيزي بار رو 1 فوا في fois VG égale D de VG sur D de T. Donc, on peut simplifier le volume à le volume. On obtient l'expression suivante. Donc, G, ρ1 moins ρ2 divisé par ρ1 moins K divisé par ρ1 fois V fois VG égale D de VG sur D de T. Donc, l'expression ديالنا اللي لقينا هي هذه. باقي ما كملناش لا كيسيون حيت هو قال لي trouver l'expression de l'équation différentielle ولكن en précision l'expression de A et taux. هو ديجا عطاني واحد لا فورم قال لي بين بان l'équation différentielle سيكري سو لا فورم هادي A moins 1 sur taux VG égale D de VG sur DT. دونك انا لقيت هاد لا غولاسيون هادي نسميها 1 هو عاطيني هاد لا غولاسيون هادي اللي خصني نوصل لها لي غولاسيون 2. On va comparer la relation de l'Qit avec la relation de l'Qit. Donc, le D de VG sur DT هو هذا. هاد V هادي هي هادي. اش كيعني هذا؟ بأن هاد لو تيرم هذا اللي كاين هنا راه هو هذا. وهاد A اللي كاينه هنا راه هي هاد لو تيرم هذا. شنو غنقولو؟ D'après les relations 1 et 2 شنو غادي نلقاو A égale قلنا هي ديك G ρ 1 moins ρ 2 divisé par ρ 1 هذه l'expression de A. ها هو قال لي هنايا شوفوا شنو قال لي هنايا ها هو قال لي A, trouver A en fonction de ρ1, ρ2 et G. ρ1, ρ2 et G. Et donc 1 sur taux égale, شنو يساوي لنا؟ ها هو 1 sur taux égale K ρ1 fois V. هو قال لي خصني طو دونك غادي نضرب في المقلوب او نقلب هذا ونقلب الترم الاول والثاني. اذا قلبت الاول غادي يولي طو واذا قلبت الثاني غادي يولي رو 1 في في سور كا وكنكون لقيت l'expression de taux ها هي en fonction de V ρ 1 et K. La deuxième question, exprimer la vitesse limite en fonction de ρ1, ρ2, V, K et G. Donc la vitesse limite, on a vu que la vitesse limite, il y a la valeur de la vitesse, le régime permanent. Le régime permanent, c'est la vitesse constante.
Donc, on a déjà كنعرفوا أن au régime permanent شنو كيكون عندنا؟ كيكون عندنا la vitesse Vg égale V limite égale une valeur constante et la dérivée de la vitesse puisqu'il y a quelque constante la dérivée d'elle égale à 0. Donc هنا il suffit نمشيو l'expression اللي عندنا l'expression اللي ديجا بيناها او اللي عطيه لنا هو بحال اما نخدمو بهاد لا غولاسيون هادي 1 بهادي لا غولاسيون 2 او نخدمو لا غولاسيون 1 ديالنا اللي جبرنا حنايا بحال دونك هنا غادي نمشيو on sait que A moins 1 sur taux Vg égale d de Vg sur dt. Donc on a origine permanent had la vitesse égale V limite ou had la dérivée égale à 0. Donc il suffit de remplacer شنو غنلقاو A moins had Vg عادو لي V limite divisé à la taux égale à 0. حنا شنو خصنا V limite donc A égale V limite à la taux. Donc إذا بغينا V limite هي A fois taux. Donc هنا حنا بغينا V limite en fonction de ρ1, ρ2, V, K et G. Donc il suffit de remplacer. Je vous l'expression de A et l'expression de taux. On a déjà l'expression de A. On a A هي G ρ1 moins ρ2 divisé par ρ1 وبينا بأن K هي ρ1 fois V divisé par K. Donc عاودنا كل حاجة بالإكسبرسيون ديالها. دونك في الآخر كنلقاو في ليميت إيكال. دونك هنا ممكن نسامبليفيو هاد ρ1 مع ρ1. شنو غادي يبقى لي في الآخر؟ غادي يبقى لي جي ρ1 moins ρ2 fois V divisé par K. وهذه هي الإكسبرسيون طلبوا مني. ها هو قال لي en fonction ρ1 ρ2 V G et K هما اللي عندي في l'expression ديالي. دونك في الاخر خصني نتاكد من l'expression ديالي دوموندي. On passe maintenant à la question 3. Question 3. كيطلب منا exprimer l'accélération à 0 en fonction de ρ1, ρ2 et G. Donc à 0 pardon كنخرجوها les conditions initiales. شنو كنقولوا at égale à 0. at égale à 0 عندنا Vg égale à 0. هنا t égale à 0 عندنا sans vitesse initiale. ها هي عندنا sans vitesse initiale. donc هنا هي l'instant t égale à 0. donc عندنا V égale à 0 وعندنا la dérivée de Vg par rapport au temps at égale à 0 كنسميوها à 0. donc حنا ديما نرجعو لا relation ديالنا on sait que هذه لقيناها. شنو لقينا؟ حنا لقينا بأن A moins 1 sur taux Vg égale d de V sur dt. Bien sûr Vg. Donc هنا on va remplacer. هاد d de Vg sur dt à l'instant t égale à 0 نعوضوها ب 0 وهاد Vg نعوضوها باش ب 0. donc شنو غنلقاو في الآخر؟ بأن A égale à 0. و احنا ديجا لقينا l'expression ديالها. donc غنعوضوها نلقاو A 0 égale A و A هي G ρ1 moins ρ2 divisé par ρ1. وهذه هي l'expression ديالي l'expression demandée. ها هي كنجي لا كيسيون ديالي كنتأكد en fonction ρ1 ρ2 et G. On passe maintenant à la question 4. Question 4, petit a. Alors exploitons la courbe. Détermine la courbe ديالي. شنو قلنا فيها لا كورب؟ فيها لا variation de la vitesse en fonction de temps. شنو قال لي en exploitant la courbe déterminer la vitesse limite atteinte par la bille. donc la vitesse limite هي باينه. suffit نمشي لنا الريجيم بيرمانون. الريجيم بيرمانون ديالي هو هذا
ونعمل la projection ديالي sur l'axe de la vitesse. هذه هي la vitesse limite. Donc la vitesse, donc d'après la courbe, on a V limite égale 1,8 ou chauffe l'unité, il y a un mètre par seconde. Petit b, l'accélération à 0. Ça le à 0. Donc normalement, هاد la courbe, كنخرجوا منها la vitesse limite اللي جبرناها هي هادي، وكنخرجوا منها le temps caractéristique اللي هو الطو اللي هو la projection. كناخدو la projection ديالاش l'intersection ديال هاد la droite ديال régime permanent مع هاد la tangente وكنعملو la projection sur l'axe du temps. هذا هو الطو. دونك الطو ديالنا هنايا، دونك إذا كانت هادي هي 0.5 وهذا مقسوم على 5 1 2 3 4 و 5، يعني كل بتي كارو فيه 0.1. دونك أنا عندي 4 بتي كارو، دونك الطو ديالي إيكال 0.4. دونك أنا عندي حنا نورمالمون لا غولاسيون اللي نخدمو بيها شنو هي؟ أون سي كو شفناها في الكور هي A0 إيكال في ليميت ديفيزي باغ طو. حيت كنا قلنا A0 هو لو كوفيسيون ديريكتور ديال لا طونجون تاع إيكال 0، وكنلقاو هي في ليميت سور طو. في ليميت ديجا لقيناها هي 1,8 والطو قلنا تا هي إيكال 0,4. دونك إذا قسمنا 1,8 قسمناه على 0,4 غادي نلقاو لا فالور ديالنا اللي هي 4,5 متر باغ سكوند او كاري. كنكونو خرجنا l'accélération initiale à 0. نمشيو la question 5. La question 5 qui قلنا calcule la valeur du coefficient de frottement K et celle de la masse volumique ρ2. دونك هنا غادي نمشيو étape par étape، نلقاو حاجة بحاجة. دونك نلقاو في الأول نمشيو لغو 2، نمشيو نلقاو غو 2. يعني دابخي لي دوني اللي عندي انا ديجا دابا لقينا A0 لقينا الطو لقينا في ليميت. دونك ممكن نستعملو هاد الشيء اللي لقينا باش نلقاو غو 2 اوكا. غادي نمشيو ليكسبرسيون اللي عندنا اللي فيها غو 2. حنا ديجا بينا on sait que A0 ها هو لقينا ليكسبرسيون دو A0 ها هي A0 شتوها ها هي. شنو لقينا A0 إيكال جي عندنا غو 1 عندنا موان غو 2 هو لانكوني ديالي على غو 1 ديجا عندنا A0 تا هي لقيناها. دونك هاد ليكسبرسيون هادي فيها انكوني واحد اللي هو غو 2، دونك ممكن نخدمو بها. دونك هي جي قلنا جي غو 1 موان غو 2 ديفيزي باغ غو 1. دونك حنا بغينا غو 2 ندوزو حاجة بحاجة. أول حاجة نجيبو هذا نطلعو الفوق كيس ما يولي الضرب. إذا شنو يولي غو 1 A0 إيكال جي غو 1 موان غو 2. هاد جي اللي عندي الضرب هنا غتولي قسمة تهبط لتحت. إذا شنو غتولي غو 1 A0 على جي إيكال غو 1 موان غو 2. علاش انا كنعمل لكم هكذا ايطاب بار ايطاب؟ لان اغلب التلاميذ كيخطاو في هاد العمليه هادي، كيعمل كلشي صحيح ما كيجي يعمل لابليكاسيون ماتيماتيك يخرج واحد الكولي ديالك لانكوني ديالي يمكن يغلط، سواء خصو يقسم هو كيضرب او هو يضرب خصو كيعمل زائد اكسيتيرا. دونك هنا غنحاول نعملو ايطاب بار ايطاب. دونك هنا دابا انا خصني هاد غو 2. هاد غو 2 شنو غنعمل؟ غادي نديها لوطر كوتي ونبدل الاشاره ديالها، وهذه اللي هنا عنديها بلاصتها ونبدل الاشاره ديالها. اذا انا هذيك غو 2 مي عندي لوط كوتي غتولي بلس، ها هي غو 2 لان هنايا موان غتولي بلس. غو 1 بقات بلاصتها ما قسناهاش، وهذاك لو تيرم هذا كامل غندوزو لوط كوتي غيولي موان غو 1 A0 ديفيزي باغ جي. كون لقينا ليكسبرسيون ديال غو 2 اون فونكسيون
ديال رو 1 اللي عندنا A0 عندنا وجوج عندنا دابا يشوفي نعملو لابليكاسيون نيميريك ديالنا دونك رو 2 ايكال نجيو لي دوني ديالي ها هما رو 1 هاي عندنا 2700 وعندنا بلونيتي انترناسيونال ديال كيلوغرام بار متر كوب موان رو 1 قلنا هي 2700 A0 ديجا لقيناها ها هي خرجنا لا فالور ديالها هي 4.5 دونك هي 4.5 والجي عندنا معطيه هنا ها هي 9.81 دونك هنا فينالمون نعملو واحد لابليكاسيون نيميريك وغادي نلقاو رو 2 ايكال 1461,46 كيلوغرام متر موان 3 هادي هي رو 2 الانكونو ديالي الثاني هو كا دونك هو قال لي هنا خصنا نلقاو كا ونلقاو رو 2 هنا لقينا رو 2 غادي نلقاو كا نمشيو ليكسبرسيون اخرى اللي كنا جبرنا هي ديال في ليميت ديجا قلنا تروفي ليكسبرسيون ديال في ليميت وديال ا 0 في ليميت هاي ليكسبرسيون ديالنا كنا جبرناها فين هي هاي دونك ديجا لقينا في ليميت هي جي رو 1 موان رو 2 فوا في ديفيزي بار كا دونك هنا غادي نجيو هنا on a v limite égale g rho 1 moins rho 2 فاش قلنا fois v divisé par k دونك هنا حنا خصنا ك يسيفي هاد ك نجيبوها هنا وهاد في ليميت نردوها بلاصتها دونك غادي يولي ك égale g rho 1 moins rho 2 fois v divisé par v limite ونعملو une petite application numérique donc cas ديالي g ها هما لي دوني g عندنا قلنا 9.81 رو 1 ديجا دوني عندنا هي 2700 moins رو 2 ديجا لقيناها هي 1461,46 fois le volume راه هو ديجا عطينا هو 6.32 pardon 32 10 la puissance moins 5 donc هنا ما تساليش نكتب هنا 10 la puissance moins 5 هذا الفوليوم divisé par v limite ديجا لقيناها هي 1.8 وغادي نلقاو l'expression la valeur de k ديالنا avec une petite application numérique غنلقاو 0.768 l'unité ديالو هو كيلوغرام سكوند موان 1 l'unité ديالو خرجناها باناليز ديمونسيونيل اذا عملتو لي ديمونسيون ديال هاد لا غولاسيون هادي غتلقاو بان ديك الديمونسيون دو كا هي كيلوغرام سكوند موان 1 وكا الديمونسيون ديالها كيتبدل على حسب ليكسبرسيون ديالها دونك نمشيو نشوفو لا كيسيون 6 la question 6 l'équation différentielle de G mouvement de sorte d'inertie de la B s'écrit sous la forme عطينا هاد la forme هادي donc هنا on va utiliser la méthode d'Euler donc هاد l'expression هادي اللي عطينا هنا غادي نستعملوها باش نحسبو l'accélération donc هنا la question 6 في la méthode d'Euler كنستعملو دو ريلاسيون واحد لا ريلاسيون كما قلت لكم في الكور دائما كتعطى هي هادي donc d de v sur dt roi a d'accélération égale 4,5 moins 2,5 fois v la vitesse قلنا هاد a كنعملو ai وهنا كنعملو vi هاديك i قلنا هي 0 1 2 etc. لأن la méthode d'Euler c'est une méthode mathématique qui nous permet de déterminer plusieurs valeurs de vitesse en fonction de t et plusieurs valeurs de l'accélération. Donc هنا هاد لا ريلاسيون الاولى ديجا معطيه لقيناها خرجناها من لي دوني ديالنا ولا دوزيام ريلاسيون خصنا نكونو حافظين هي في دو اي بلس 1 ايغال ا اي فوا دلتا تي اللي هو لو با دو كالكول بلس في اي وقلنا داك اي هنا وداك اي قلنا هو 0 1 2 etc.
Je vois la question d'Yann. On utilise la méthode d'Euler, calculer l'accélération AA et la vitesse V2. Donc, on a AA, on a V2. La méthode d'Euler, باش تجينا سهلة. هنا ما عطاوناش طابلو، ولكن هما غالبا في l'examen national كيعطيوكم ان طابلو بحال هكذا. شنو فيه؟ كيكون فيه لو طون وفيه لا فيتيس وفيه لاكسيليراسيون. و لو طون كيكون عندك دي طون ديفيرون. هنايا بطبيعة الحال كنبداو تي زيرو. تي زيرو إيكال زيرو. تي زيرو انستون تي إيكال زيرو حنا ديجا عندنا في ليكزيرسيس بأن لا فيتيس إنيسيال كانت زيرو. يعني هنا في زيرو إيكال زيرو. أبارتيغ في زيرو ممكن نخرجو أ زيرو. و أ زيرو غادي نلقاو لا فيتيس في ان فوقاش على انستون تي ان. l'instant T1 donc هنا ب A0 غادي ممكن نخرجوا V1 و V1 ممكن نخرجوا A1. خصنا نمشيو بهاد لا ميثود هادي، نمشيو حاجه بحاجه، حيت هنا ما عنديش طابلو اللي فيه لي بليزيور فالور. فهمتوني؟ دونك هنا باش نلقى مثلا لاكسيليراسيون، هاد لاكسيليراسيون A1 خصني ضروري نكون عارف لا فيتيس V1. وباش نلقى هذيك لانستون تي 2 باش نلقى في 2 ضروري خصني نكون عارف ا 1. دونك هنا باش نلقى ا 1 خصني ضروري نلقى في 1، وباش نلقى في 2 ضروري خصني نخرج ا 1 اللي كون ديجا لقيتو. دونك هنا نمشيو ايتاب بار ايتاب. الا خدينا هاد لي دو ريلاسيون هادو، دونك الا بغينا ا 0 دونك الا مشينا عوضنا هذاك هاد اي هذا عوضنا بزيرو، هنا غيكون عندي زيرو. حنا قلنا في 0 إيكالا 0. دونك أبارتيغ من هاد لا ريلاسيون غادي نلقاو بأن A 0 إيكالا 4,5 متر سكوند أو كاري. دونك حنا لقينا A 0 خصنا في 1. دونك هنا باش نلقاو في 1 غنمشيو للدوزيام ريلاسيون هادي. باش نلقاو في 1 خصنا هاد إي يكون كتساوي 0 باش يكون عندنا 0 بلس 1 هو 1. دونك إي غنعوضو هنا بزيرو، هنا غنعوضوها بزيرو، هنا غنعوضوها بزيرو. دونك هنا غيكون عندي في 1 شنو غادي نلقاو من هاد لا ريلاسيون هادي؟ غنلقاو بأن في 1 إيكال أ 0 فوا دلتا تي. أ 0 قلنا هو 4,5 و دلتا تي ها هو عندنا هنايا، و لو با دو كالكول. لو با دو كالكول هو 2 10 à la puissance moins 3. Donc, il a amené un petit calcul. Il a la vitesse V1, 4,5 fois 2, il y a 9, fois 10 à la puissance moins 3 mètres par seconde. Donc, il a V1. À partir de V1, à partir de V1, il y a A1. A1, c'est la relation l'oula. La relation l'oula. Je vais en d'abord. On a 0, on a I de 1. Donc, on a I, on a 1, V1, on a A1, pardon, égale 4,5 moins 2,5, on a V1. يعني إذا عوضنا شنو غادي نلقاو؟ A1 égale شنو قلنا؟ هو 4,5 moins 2,5 فاش؟ fois V1. و V1 ديجا لقيناها هي هاد لا فالور هادي. دونك إذا بغينا A1 4,5 moins 2,5 fois V1. V1 les 9 fois 10 à la puissance moins 3. Donc il a maintenant une petite application numérique. A A1 à peu près égale 4,48 mètres par seconde au carré. Donc maintenant A1, on va trouver V2. V2, نمشيو لا دوزيام ريلاسيون ديالنا، هاد لا دوزيام ريلاسيون هادي. دونك حنا بغينا في 2، إذا بغينا في 2 هنا خصنا الإي هادي، خصنا هاد الإي هادي نعوضوها بواحد. دونك هاد الإي نعوضوها بواحد، هنا إي نعوضوها بواحد، وهنا إي نعوضوها بواحد. إذا شنو غادولي في 2 إيكال A1 دلتا تي بلس في 1. دونك هنا في 2 égale A1 fois delta T plus V1. On va remplacer. Donc V2 égale A1 هي 4,48 delta T on a 2 10 à la puissance moins 3
plus V1, taille خرجنا 9 fois 10 à la puissance moins 3. Donc, il a donné un petit calcul. A dit que V2, on trouve que V2 égale 1,8, 1,8, 10 à la puissance moins 2 mètres par seconde. On va connaître maintenant l'exercice 1.